گوادر ءِ سر ءِ پشوکان ءِ غیرت مندیں ماتاں گواراں، مرچی اے مئے اجتماع عامیں گوارانی نئے، ہما گوارانی ایں کہ حق دو تحریک ءِ آ کارکناں، جہدکاراں، حق دو تحریک ءِ واسطہ آیاں قربانی داتا۔ ہر وہدا ما آواز داتگا، مئے ہمراہ داری کتا۔ وقتے کہ براتانی سرا تکلیف کائے، فوج و پولیس مئے لوگانی تہا پتراں، براتانی سرا تشدد کناں، آیانا قید کناں۔ گڑا ہمے گوار اتاں، شپ ءِ 3 بجہ ملا بند ءِ گوار ءَ پورے لوگ لوگا رواں آواز دیاں۔ اگاں یک براتے ءَ لٹ وارتا، گڑا مئے گواراں بھی لٹ وارتا۔ اگاں یک براتے ءَ را لٹ ءَ چہ بچارینتا، مئے گوادر ءِ و سر ءِ گوار بیتگاں، آیاں وتارا دیما داتا، وتی برات بچارینتگاں۔ اے ہمے گوارانی اجتماع ایں کہ بیا ما شما ہما تحریک کہ 2 سال پیسر، ہما جدوجہد کہ 2 سال پیسر ما شروع کتا ظلم ءِ خلاف، ہما نظام ءِ خلاف، ہما جبر ءِ خلاف کہ ہما نظام، ہما ملک، ہما علاقہ مارا آپ نہ داں، آپ ورگا نہ داں، بلے چار شراب خانہ بنائینتگے کہ مردمانی مئے چک برباد بہ باں۔ ہما ملک، ہما نظام کہ مئے اسپتالاں دوائی دات نہ کاں، بلے منشیات و کرش شیشہ روڈانی سرا گلی گلی بابا مئے نسل ءَ تباہ کنگایا، پیناڈول نہ داں، مارا علاج نہ داں، مارا اسکول نہ داں، مارا ہاسپٹل نہ داں، مارا چوکی داں، چیک پوسٹ داں، مارا ہمے جست کاں، کہاں سے آ رہے ہو، کہاں جا رہے ہو؟ 40 سال مرچی ہما ٹولا کہ ہمے ضلع گوادر ءِ سرا ایں، 40 سال ایں وتی چک ملیشیا ءَ وانگا، مئے چکانا اسکول نے۔ وتی چک ملیشیا ءَ، مئے چکانا ٹیچر نے۔ وت بمبئی ءَ علاج ءَ رواں، مئے کرا ڈاکٹر و دوائی نے۔ مارا دھوکہ داتگے، مئے گوما فراڈ کتگے۔ مئے ہما مات انی چیزے روچ پیسر، 3 روچ پیسر سرے، مئے یک نوجوانے، مئے یک ماتے لخت جگرے وفات بی۔ گوادر ءَ لاکپ ءَ بندا، نشہ ءِ وجہ ءَ چہ قید کنگ بیت۔ لاکپ ءَ 6 ماہ جج ءَ سزا دا، لاکپ ءِ توکا بیمار بیت، جی ڈی اسپتال ءَ داخل بی، جی ڈی ءَ وفات بی۔ مات سر کرا نشتگ ات، 2 روچ ءَ گریوگایا۔ اے مات ءِ گریوگ ءَ آئی ءِ نوجوان ءِ لاش ءِ ذمہ دار ہمے 40 سال ءِ میرا کہ اقتدار ءِ سرا بیتگاں۔ مرچی مئے نو ماتانی نوجوان ءَ نشہ ءَ برباد کتگاں۔ شما نشہ ءَ ختم کت نہ کنے، آپ دات نہ کتا، لین دات نہ کتا، شما روزگار دات نہ کتا، شما ڈاکٹر و ٹیچر دات نہ کتا، شما دریائے تہا ٹالراں داشت نہ کنے، شما روزگار دات نہ کنے، شما قوم ءَ شمارا چیا میر کتا؟ شما کئی میر ئے؟ شما کئی قائد ئے؟ شما کئی لیڈر ئے؟ مرچی ئے جدوجہد، مرچی بھی بازیں ماتے، بازیں ماتے آیانی چک بیگواہاں، آیانی لخت جگر بیگواہاں۔ ماتا وتی چکانی پوٹو گونا دل سرا داشتگا کہ منی چکا واپس بیار۔ ہمے بند ءَ جیلانی تہا آیانی نوجوان لخت جگر گاراں، عیدانی موقع کئے، آ وتی دروازگ ءَ مات چارا کہ منی مرچی لخت جگر مرچی کئیت، عید گوستگاں لخت جگر گاریں آئیگا نہیں۔ ایشی ذمہ دار کئے؟ ہمے لیڈراں، ہمے میراں۔ تو منی چکاں آرت نہ کنے، تو منشیات اڈہ ءَ ختم کت نہ کنے، تو آپ دات نہ کنے، لائن دات نہ کنے، تو اسکول دات نہ کنے، تو ڈاکٹر دات نہ کنے، ترا حق نے کہ تو ووٹا بوش، ترا حق نے کہ تو ووٹا بوش۔ او 40 سال، 40 سال تو اقتدار سرا ئے، 40 سال مات و گوارا ووٹ داتا۔ شما سجن کہ منی دیما منی مات و گوار نشتگے، 40 سال شما میر ووٹ داتگا نہ داتگا؟ 40 سال شما میر ووٹ داتگا کہ نہ داتگا؟ وتی لوگ والا در نیاتکگے کہ اشیارا کس مگندی۔ بلے شما ہمے کہ شمارا روچ مگندی، ہمے لیڈرانی واسطہ ڈنا در اتکے، پولنگا شتگے، ووٹ داتا، بلے میراں وتارا آباد کتا، مارا برباد کتا۔ ہمے میراں وتی چک ڈنا برتگا، وتی چک ڈنا کہ ما اے آپا نہ وریں، مئے گردہ ہراب باں۔ گوادر ءِ آپ گٹر ءَ ما نہ ورنے، ما اے آپ ءَ جان نہ شودے، مئے چمڑا ہراب بی، بلے مئے بلے گردہ ہراب باں، مئے بلے جگر ہراب باں۔ ووٹ ما دے، ما بدینے، بلے نی ما تو ہمے کدا مات ءُ گوار ءَ 26 تاریخ پدا پیداک ایشاں گو، ایشاں وتی بیٹک ءَ مشورہ کو کہ ایشانا ما اگاں جنیں، ایشانا بند کنیں، ایشاں جیل ءَ را دیں، ایشانی لوگاں دور کنیں، ایشانی مات ءُ گواراں جنیں، ایشانی براتاں جنیں، اے ترساں، دمبراں، خوف زدہ باں، دگہ جلسہ نہ کناں، شور نہ کناں، توبہ کناں کہ نی توبہ ءَ ما جد و جہد نہ کنیں، بلے ما جیلانی تہا گو کہ وتی دروازگاں پچ کن، مئے جد و جہد ختم نہ بی، مئے تحریک ختم نہ بی، مئے محنت ختم نہ باں۔ مئے مات و گوار کہ شما مرچی ما کالی شہر ءِ سر ءَ گوات پیشکانے نشتگے۔ انشاءاللہ چیزے روچ ءَ ماہ ءَ بعد ما اے مشورہ کنیں، پدا ما خواتین ریلی ءَ کنیں کہ پاکستان بگندیت کہ چوشیں گوار، چوشیں ریلی ہچ جاگہ در نیاتکا۔ پدا انی کہ الیکشن با، جنیں آدمانی کہ شمے پولنگ ہما ڈبہ بی نا، اے قبرستان ءَ چہ میت کائے ووٹ دیاں۔ من شمارا اے پرز ادا کنگی ایں، گوارا شمارا، شمارا انچو اوشتگی ایں کہ قبرستان ءَ چہ میت و میایا دگہ جعلی ووٹ بھی کس مان مکا۔ شما تیار ئے؟ شما لوگ لوگ دعوت دئے؟ انشاءاللہ، انشاءاللہ اشانی شکست مقدر نی، ووٹا نہ اوشتا، وت نہ اوشتا، اگہ عزت ہستے نہ اوشتا۔ شمارا نی لوگ لوگ دعوت دئیگی ایں، وتی سیاد و وارث دعوت دئیگی ایں۔ لاتے انگا بٹوار ہستیں، بٹوار بریانی والا۔ لاتے انگا، انگا دلمانگاں، دلمانگاں نہ دنتے، ہچ ہچ نہ رسیتے، بلے دلمانگاں کہ ما شر ووٹ دئے، نی آ دور شتا۔ ما وتی براتاں بھی گوشتا کہ اگہ ووٹ ٹیما کئے، او وتی زر گرورا کہ من کرا زر دولتا، اشانی زر بزیرے کنگلا کنتے، اشانی گاڑیاں سوار بیت، اشانی بریانیاں بورے، ووٹ کرگوشکا دئیگی۔ ووٹ کرگوشکا دئیگی۔ تاکہ اشانا معلوم بہ بی کہ 40 سال ما قوم بڈتا، ما شمارا آپ دیا، آپ نہ داتا، لائن دیا، لائن نہ داتا، ڈاکٹر دیا، ڈاکٹر نہ داتا، ٹیچر دیا، ٹیچر نہ داتا، دریا چہ ٹالراں براں، آ نہ برتا، منشیات ختم کناں، آ نہ کتا، نشہ ہر روچ مئے مات فون کناں، اے شراب اڈا، شراب اڈا، کہ ہر روچ مئے مات فون کنے کہ منی چک اے نشہ، اے شراب برباد کت، اے اڈا، شما شراب کانے اڈا بند کت نہ کنے۔ ما تو گوراں بیارے، 5 سال واسطہ مارا بیارے، ما چارا کئے دا کرش باکاں، کئے تریاک باکاں، کئے نشہ باکاں، کئے آپ نہ داں، کئے لائن نہ داں، کئے ڈاکٹر نہ داں، کئے ٹیچر نہ داں، کئے مئے چکانا بیگواہ کاں، کئے مارا بے عزت کاں، چتو ٹالر دریا تباہ کناں۔ ما چارا چتو یک برے بیارے، ہمے میر بیتگا، ما میر ایں۔ میر ہما بیتگا کہ آیاں قوم واسطہ جنگ کتا، بریانی نہ وارتا۔ مردم پہ بریانی ورگا کس میر نبی، پہ زمین دزیا کس میر نبی، پہ پیسہ دزیا کس میر نبی، پہ ڈکیتیا کس میر نبی۔ آ کہ زمین دزی کئی آ ڈاکو گوشاں، آیا میر نہ گوشاں۔ آ میر نیا، میر ہما بیتگا وتی قوم واسطہ جنگ کتگے۔ ٹالر حملہ کتا، ٹالر گوں جنگ کتگے۔ ڈاکو حملہ کتا، گوں ڈاکو جنگ کتگے۔ وت رو مسکتا بریانی ورا قوم میراں، قوم کودیاں۔ ما مات، گوار، برات، نوجوان، چوک، سجے یک جاگہ بئے، سجے تپاک بئے۔ انشاءاللہ، انشاءاللہ، آؤکیں الیکشن ءَ مارا بدترین شکست دئیگی، دئینے نہ دئینے؟ آ دست کمو انگت چستیں، دئینے نہ دئینے؟ اچھا، نی دگہ کارے کنے۔ وقتے کہ ووٹ ءِ روچ ءَ کہ کایاں، وتی چکانا بگوشے، گیٹ ءِ دپا یک پرچی یے بجنے کہ 40 سال ءِ دز مئے لوگا میایاں۔ لوگ ءِ دروازگ ءِ دپا پرچی یے بجنے کہ 40 سال کا چور دروازہ نہ کٹ مت کھٹکھٹائیں۔ کہ 40 سال ءِ دز مئے دروازگا میایاں، ہرچ لوگا برو، مئے خواتین ذمہ داراں گزارش ہے، اے ووٹ ءِ ٹائم ءَ اے پرچی ءَ برو مات ءُ گواراں بدیاں دروازگ ءِ دپا بجننت کہ نو انٹری ڈاکو، کہ دز مئے دروازگا مٹکاں، ڈاکو مئے دروازگا، اچھا لوگ دروازگا جنت نہ جنت؟ جنت نہ جنت؟ وتی لوگ دروازگا اے پرچی ءَ بجنے کہ دز مئے لوگا مئے، ورنہ ووٹ ءِ پگرگا کہ اچانک گندے شو موبائل لوگا نہیں۔ آپ ادا، لین ادا، روزگار ادا، موبائل گارے۔ پدا شما حیران بے کیا بو، ہمیں ووٹ والے بو۔ منی گواراں، اسلام ءَ وقتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ پی جد و جہد کہ شروع کو، سجینا پیسر کہ قربانی دا کیا دا؟ حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا۔ مرد آدم ءَ رندا شہید بیتا، مرد آدم ءَ رندا شہید کو، جہاد کو۔ پہلا شہید اسلام ءِ، پہلا شہید مئے گوارے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا۔ وتی براتا چہ پیسر، وتی چکا چہ پیسر، آیا اسلام واسطہ قربانی دا، سرزمین واسطہ قربانی دا۔ ما شما کہ مرچی مات و گواریں براتیں، وارا چکانی واسطہ کہ قربانی بدیں، ما اگاں خاموش بئیں، ما اگاں بزدل بئیں، ما یہ مایوس بئیں۔ حضرت خنسا رضی اللہ تعالی عنہا وتی چار چکا راہ دا اللہ نبی کرا، چار جوانا اللہ نبی کرا جہادا۔ حضرت خنسا کرا کہے کہ اے بگوار، تئی فلان چک شہید بیتا۔ حضرت خنسا رضی اللہ تعالی عنہا جست کاں، پیغمبر چونے؟ چی پیغمبر چونے؟ پدا دگہ یکے کہ اے اماں، تئی فلان چک بھی شہید بیت۔ حضرت خنسا گو، پیغمبر چونے؟ پدا یکے گوشیت، اے اماں، تئی سیمی چک بھی شہید بیت۔ پیغمبر، آ گوشی، آ پیغمبر چونے؟ یکے گوشیتی کہ پیغمبر سلامت ہے۔ گوشتی، ہر مصیبت ءَ کہ منی چک شہید بیتگاں، اگاں پیغمبر سلامت ہے، تکلیف نیا۔ اے جد و جہد ماتاں بھی دئیگی ایں، گواراں بھی دئیگی ایں۔ اے دنیا عارضی ایں، اے چند روچ دنیا ایں۔ اے قبرستان ءَ تو برو، اے قبرستان ءَ ہما بھی وپتگاں، آ ہچ جد و جہد نہ کتا، آ بھی مرتگاں وتی وقت سرا۔ ہر کہ وتی وقت سرا دنیا ءَ چہ رو، بلے بزدل مبے، مایوس مبے، جد و جہد کن۔ وتی انقلاب واسطہ، وشیں روچانی واسطہ، دین واسطہ کہ دنیا ءِ تہا اسلام بئے، دنیا ءِ تہا انصاف بئے، ادا کس یتیم ءِ سرا ظلم مبی، ہچ جنوزام ءِ سرا ظلم مبی، ہچ کمزور ءِ سرا ظلم مبی، ہچ ضعیف ءِ سرا ظلم مبی، ادا منشیات عام مبی، ادا آپ مردمان ءَ برسی، ادا لین مردمان ءَ برسی، ادا پیناڈول و علاج اسپتال ءِ سرا بہ بی، انصاف بہ بی۔ اے نظام ءِ جد و جہد کنگا اللہ بھی راضی بی، اللہ رسول بھی راضی بی، اے دنیا میں شر بی، آخرت بھی شر بی، ثواب کاراں۔ اے کہ ما جد و جہد کنے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے بھی فرمائیں، اگر راہ سرا کنٹگے ایرے، اگر راہ سرا کچرا ایرے، تو آئیا چست بکا، اللہ ترا اجر داں، ترا صدقہ ثواب رسی۔ اگا مرچی ظلم نظام، مئے مات پریشان، مئے گوار پریشان، مئے چک پریشان، مئے پت پریشان، مئے پورے معاشرہ پریشان۔ تو منا بگو، اے منشیات اڈا، اے کہ پولیس بھتہ زیری، اے ادارہ بھتہ زیرا، اے وزیر بھتہ زیرا، ادا چارے نیما گوادر بند ہے۔ تو چیک برو، شناختی کارڈ دکھاؤ، شناختی کارڈ پیش دارے، پلانی کہاں سے آ رہے ہو؟ سربندر سے آ رہے ہیں۔ کہاں سے آ رہے ہو؟ پشکان سے آ رہے ہیں۔ تو پھر بتاؤ، تریاک کہاں سے آ رہا ہے؟ کرش کہاں سے آ رہا ہے؟ شیشہ کہاں سے آ رہا ہے؟ شراب کہاں سے آ رہا ہے؟ تو مارا جست کنے کہاں سے آ رہے ہو؟ تو کرش کہاں سے آ رہا ہے؟ شیشہ کہاں سے آ رہا ہے؟ شراب کہاں سے آ رہا ہے؟ چرس کہاں سے آ رہا ہے؟ بلے ادا مارا پابندی ہے کہ شما سوال کنے، کرش ء پابندی نہیں، پابندی نہیں۔ تو منا بگو، چکا مئے چکا مرچی مات و گواراں، شما زیادہ تکلیف توکا ہے۔ چکا مئے چکا، آنی پت زندگی، بلے چک یتیم زندگی گوازینگا۔ چکا چکا۔ آنی پت زندگی بلے چک یتیم پیمایا۔ چکا مئے گواراں، آنی مرد لوگے چکانی پت زندگی، بلے مئے گوار جنوزامانی پیما زندگی گوازینگا۔ اے کیا کتگا؟ اے کیا کتگا؟ اے ہمیں لیڈر، ہمیں میر، ہمیں نظام کتگا کہ مرچی پورے نظام مئے چک، مئے قوم، مئے نسل تباہ و برباد کتگے۔ مئے تئی جہد، ہر برات و گوارے جہد، اے یک دو تحریک جہد ہمیشے کہ ما ترا شوقیں روڈ بلکیں دات نہ کنے، بلے ما وعدہ کنے، ہما روچا کہ ما اتکیں، ہما روچا کہ ما اتکیں، گڑا یکے ء پتا گو وارتا چرس و تریاک بہا بکن، ادا نشہ بہا بکن۔ اگاں ما اتکیں، ادا، اگاں ما شمارا یورپ و امریکہ ڈولیں خوبصورت زندگی بلکیں دات نہ کو، بلے شمے نسل، شمے چکانی، شمے نسل، شمے چکانی حفاظت کنگ مئے ذمہ داری ہے۔ بلے شما مئے جہدکار ہے۔ شمے ذمہ داری لوگ لوگ دعوت سر کنے، سر کنے نہ کنے۔ سیرانی سرا نندے، غیبت مکنے۔ اشی بڈا کپ، آئی بڈا کپ، انا دعوتا بدے۔ وتی حق دو تحریک دعوتا بدے۔ پرس سرا نشتہ یکی ہے۔ حق دو تحریک دعوتا بدے۔ چیزے گرگا روگا ہے، حق دو تحریک دعوتا بدے۔ دکانے چیزے زیرگا روگا ہے، حق دو تحریک دعوتا بدے۔ یکے دزگواری لوگا رہے، حق دو تحریک دعوتا بدے کہ اے چکرا ووٹ حق دو تحریک بدے تا دزا مدے تا، ڈاکوا مدے تا۔ شما دعوت دے؟ شما دم برتگے؟ انشاءاللہ، اے و مرچی صرف گوادر شہر سر پشکان گوارے۔ کسانیں محنتے۔ و شما جہدکار عام گوار نہ، عام عوام نہ۔ صرف ہر یکے مئے کارکن شما ادا نشتے۔ شمئے ذمہ داری ہے۔ مرچی را پاد آیگا بعد وتی سیاداں وارثاں فون کنے، دعوت بدے۔ نی شما اگر یکے لوگا رہے، گندکیا رہے، ہر دو روچ سرا اگر تو گندکیا رہے، گڑا گندکی نیت ہمے بی بی، نیت ہمے بی بی، من رواں وتی دزگوار حق دو تحریک دعوتا دیاں۔ من وتی سیاد حق دو تحریک دعوتا دیاں۔ من وتی گوار حق دو تحریک دعوتا دیاں۔ من وتی سیاد ہمسائگ حق دو تحریک دعوتا دیاں کہ بیائے، 40 سال تو دز چارتگاں۔ 40 سال تو دز چارتگاں۔ 5 سال حق دو تحریک والے بچارے۔ 5 سال مارا بچار، 5 سال مارا ووٹ بدے، انشاءاللہ ما و ووٹ ساری وت کٹتا۔ ووٹ ءِ سر، اے بلکہ وہ شر چیز ووٹ ءَ نہ اوشتاں۔ بلکہ اشاں وت شرم کناں، ووٹ ءَ نہ اوشتاں۔ اشانا وہ جنینانی، مئے گوارانی ووٹ بساں۔ اشانی شکست دئیگا۔ صحیح گوشے۔ اے گوا ماتے چا گوشگے، ہمے نشہ، ہمے نشہ قوم نسل پورا علاقہ میں تباہ برباد کتگا۔ آخری گپ، آخری گپ اشے، صحیح گوشی مات۔ ہر ہما کہ کرش و شیشہ بہا کنگائیں، قوم ءَ تباہ کنگائیں، قوم ءَ برباد کنگائیں، اللہ آئینی لوگ ءَ بھی تباہ کا اماں۔